ٻال جیڑھے وݙے ہو ویندے ہیں، سیاݨے ہو ویندے ہیں، اساں ہݨ سکیاں بھیݨاں دیاں زمیناں تے قبضے کر لئے۔ تساں تاں انج چپ کر ڳیو جیویں تساں قبضے کیتی۔ تساں تاں حق کیتی بیٹھے ہو، ماشاءاللہ۔ تساں کیڑھا حق کھاوݨے؟ آ میرے نبی پاک دے غلاماں، اے بیٹیاں دا حق تے بھیݨاں دا حق اساں مولویاں نہیں بݨایا، اے پھٹیاں تے خاناں تے مہراں تے ملکاں نہیں بݨایا، اللہ دے قرآن بݨایا ہے۔ رب فرمائندا، للذکر، للذکر مثل حظ الانثیین۔ پتراں دے ݙو حصے، دھیاں دا ہک حصہ ہے۔ اساں ݙو حصے لے کے وی نہ رڄدے، ساݙا ڈھڈ نہیں بھریندا۔ اے میاں رب دے قانون بݨائے ہوئے نی۔ حق والے نوں حق ݙے کے مر، قبر اچ بعد اچ پہنچسیں، فرشتے تیری عظمت نوں سلام کرݨ واسطے پہلے آ جاسن۔ ماں جاوے محلے دے اندر، آکھے، آؤ نی میرے پتر نوں ویکھو، میرا پتر دولہا بݨیا ہے۔ اگر کوئی عورت آکھے، ونڄ نی ونڄ، اساں روزانہ ویہدیاں ہیں، ساݙے ہتھاں دا ٻال ہے، ڄمیا پلیا ساݙے سامݨے ہے، او آکھسی، عقل دی اندھی آ، ویکھیا تاں توں پہلے وی ہے، لیکن اڄ آ کے ویکھ، میرا پتر دولہا اڄ بݨیا ہے۔ اللہ نے فرمایا، محبوب، میں رب تجھے دیکھ تو پہلے بھی رہا ہوں، لیکن آج رات شب اسریٰ کا دولہا بنا کر دیکھنا چاہتا ہوں۔ اس رات دے تارے ݙسدے نے، اڄ عرش سجایا جاݨا اے، غاراں وچ رووݨ والے نوں مہمان بݨایا جاݨا اے۔ او صف ٻدھ کے کھلوݨا نبیاں نے، راہ مل کے ہے بہݨا ولیاں نے۔ صف ٻدھ کے کھلوݨا نبیاں نے، راہ مل کے ہے بہݨا ولیاں نے۔ محبوب خدا دا عرشیاں نوں دیدار کرایا جاݨا اے۔ محبوب خدا دا عرشیاں نوں دیدار کرایا جاݨا۔ توجہ ہے یا نہیں؟ اڄ کل ساݙے مولوی بڑے خوش ہیں۔ کل کوئی تو میں کیتے پیسہ ملدا جی، 25,000 ملدا پیا۔ سبحان اللہ، ذرا مولویاں واسطے بھی سبحان اللہ آکھو۔ جنہاں 25، 25,000 لیا، انہاں دے واسطے بھی آکھو ذرا سبحان اللہ۔ نبی کریم علیہ السلام دے غلام، ذرا توجہ فرما۔ حضور آرام فرما رہے، جبریل امین آ ڳئے۔ اللہ تہانوں لے جاوے مکے۔ آکھو آمین۔ ایندے باب عبدالعزیز وچ داخل ہووو، کھٻے پاسے ہک پلر ہے، اس پلر دے اُتے لکھیا ہویا، اتھے حضرت ام ہانی پاک دا گھر آئی، حضرت مولا علی دی ہمشیرہ محترمہ، انہاں دے گھر حضور آرام فرما رہے ہن۔ جبریل امین آ ڳئے۔ اللہ نے فرمایا، جبریل وضو فرمایا، جبریل جنت وچ ونڄ، براق چلدے کھلوتن، ہک براق لے آ، براق۔ اڄ پتر دی شادی ہووے، باپ آہدا، اوئے وݙی گݙی لا اوئے، او میرے پتر دی شادی ہے، چنڳی گݙی ہووے۔ کوئی شادیاں روز روز ہوندیاں؟ توجہ ہے یار؟ ہݨ تاں مڑ کاراں دا رواج آ ڳیا، پراݨے دور وچ مڑ او گھوڑیاں تے چڑھیندے ہن ڳبھروآں نوں۔ تے اڄ کوئی پیو ذرا گھوڑا لائے تاں آوے، جے پتر آکھے، ابا میری لت توڑاؤ، میرے نال کوئی دشمنی۔ کیونکہ گھوڑے دی قدر، تلوار دی شان اڄ دا نوجوان بھل ڳیا۔ اس موبائل نے ساݙا ٻیڑا غرق کر ݙتا، ساݙی نوجوان نسل نوں تباہ تے برباد کر ݙتا۔ اس موبائل دی دنیا چوں ٻاہر آؤ، حقیقت دی دنیا چ آؤ۔ اے دکھلاوا ہے، اے دھوکا ہے، جیڑھا ساݙا دماغ خراب کر رہی ہے۔ حقیقت دی دنیا دے وچ آ اور تلوار اور گھوڑے دی قدر نوں پہچان، اے مجاہدین دی نشانی ہے۔ میرے نبی پاک علیہ السلام دے غلامو، اللہ نے فرمایا، براق لے آؤ۔ جبریل جنت چ ڳیا، سارے براق خوش نے، ہک رو رہیا ہے۔ او توں کیوں رونا ہے؟ آہدا، کاش میں اڄ سوہݨا ہوواں، میں حضور دی سواری بݨاں، لیکن میں کوجھی میرا دلبر سوہݨا، میں کیوں کر اس نوں بھاواں۔ جبریل آہدا، یا اللہ، سارے خوش ہن، ہک رو رہیا ہے، کینوں لے جاواں؟ اللہ نے فرمایا، جبریل، میں رب نوں رووݨ بڑا پسند ہے۔ کدی تنہائی اچ کلیاں ٻہہ کے مال دولت پیسے جائیداد دی خاطر اساں روندے ہاں، کدی اللہ دی یاد اچ رو تاں سہی، رووݨ دا مزہ لے، چس ہی بڑی ہوندی ہے۔ جبریل براق لے کے آیا، حضور نے تیاری فرمائی، حضور براق تے سوار ہووݨ لڳے، اکھاں چوں آنسو آ ڳئے۔ فرمایا، محبوب کیوں روندا ہے؟ یا اللہ، میں تاں تیرے کول آ رہیا، میری امت۔ ہائے ہائے، ساݙا نبی اس بلندی تے جا رہیا جتھے کوئی جا سکدا؟ اے ساݙے ایم پی اے تے ایم این اے جیڑھے لاہور تے اسلام آباد ونڄ کے سانوں بھل ویندے۔ او ساݙا نبی ہے جیڑھا اتھے جا کے وی سانوں بھلیا۔ گناہگاروں کو جنت میں کھڑے دربان روکیں گے۔ گناہگاروں کو جنت میں کھڑے دربان روکیں گے۔ حکم ہوگا کہ آنے دو، یہ امت ہے محمد کی، یہ امت ہے محمد کی۔ حضور نبی پاک علیہ الصلوٰۃ والسلام نے آکھیا، یا اللہ، میری امت۔ فرمایا، محبوب، آ۔ ہک خانہ کعبہ، جیڑھا پتھراں دا کوٹھا ہے نا، کوٹھا، او جتھے جا کے زیارت کریندے ہو، مکان کھلوتا، او ہے خانہ کعبہ۔ تے اوندے ارد گرد جتھے جا کے تساں طواف کریندے ہو، چکر لیندے ہو، او ہے مسجد حرام۔ حضور فلسطین پہنچے، بیت المقدس، مسجد اقصیٰ۔ اچھا، اللہ چاہے ہا ساݙے نبی نوں ڈائریکٹ مکے توں عرشاں تے بلا سکدا ہے۔ اے فلسطین اللہ کیوں لے ڳیا؟ بیت المقدس وچ، مسجد اقصیٰ دے وچ کیوں لے ڳیا؟ اللہ نوں پتہ ہی میرے نبی واپس آوݨا ہے، ݙسݨا ہے میں معراج کر آیا، ݙس بے ایماناں نہیں منݨا۔ انہاں آکھݨا ہے سانوں کیا پتہ تساں ڳئے ہو یا کوئی نہ۔ پہلے ذکر آ ڳیا مسجد اقصیٰ دا، اس توں پہلے حضور مسجد اقصیٰ چ کدی نہ ڳئے۔ اللہ فرمایا، محبوب پہلے اتھے آ ونڄ، توں واپس جاوݨا ہے، اعلان کرنا ہے میں معراج کر آیا۔ انہاں بے ایماناں منݨا کوئی نہیں۔ او آکھسن اگر مسجد اقصیٰ چ ڳئے ہو، ݙسو اوندے دروازے کتنے ہن، پلر کتنے ہن، گاڈر کتنے ہن، کڑیاں کتنیاں ہن، توں ویکھ کے آیا ہوسیں۔ او پچھدے جاسن، توں انہاں نوں جواب ݙیندا جاویں۔ اتھے سارے نبی صفاں بݨا کے کھلوتے، ہر نبی دی تمنا ہے کہ امام میں بݨاں۔ حضور دا معراج بیان کر رہے ہاں، سݨو اپݨے نبی دی شان۔ ساݙے نبی نوں اللہ نے کتنا عظیم مرتبہ عطا فرمایا۔ سوہݨے نبی پاک علیہ السلام مسجد اقصیٰ چ پہنچے، سارے نبی صفاں بݨا کے کھلوتے نے۔ ہر نبی دی تمنا ہے امام میں بݨاں۔ سفید داڑھیاں ہو ڳئیاں، عمراں گزر ڳئیاں۔ اساں وی تہانوں تقریراں سݨیندے ہیں، روزانہ ہر دوئے چوتھے پنجویں دن کوئی نہ کوئی محفل ہوندی ہے۔ سارے میرے شہر دے لوک ٻیٹھے ہو، ڄاݨدے ہو۔ لیکن کدی اکے نے، کدی تھکے نے، کدی وی آکھے مولوی نصیر صاحب یار ہݨ بس چا کرو یار، اساں تہاݙیاں تقریراں سݨ سݨ کے تھک ڳئے، تساں نبی دی شان بیان کریندے ہو، کوئی ہور ڳالھاں ہی کر لو۔ او بھائی، ہمارے جسم کی غذا روٹی ہے اور مومن کے روح کی غذا ذکر خدا اور ذکر مصطفیٰ۔ ساݙی خوشی ہووے، ساݙا غم ہووے، اساں تاں نبی دا ذکر کرݨا ہی کرݨا ہے۔ کیوں کرݨا ہے ذکر نبی دا؟ کردیاں رہݨا چنڳا لڳدا اے، ایسے بہانے رل مل ٻہݨا، ایسے بہانے رل مل ٻہݨا چنڳا لڳدا اے۔ اتھوں اڳاں ساݙے نبی دا سفر جاری ہویا۔ حضور نبی پاک علیہ السلام گزرے ہک مقام توں، موسیٰ پاک دی قبر دے کولوں حضور گزرے۔ میرے نبی پاک علیہ السلام فرمیندے، مررت بقبر موسیٰ، میں موسیٰ علیہ السلام دی قبر دے کولوں گزریا۔ رأیت موسیٰ، میں موسیٰ علیہ السلام نوں ویکھیا، وہو قائم یصلی فی قبرہ۔ موسیٰ علیہ السلام اپݨی قبر کھلو کے نماز پڑھدے۔ قبر کھلو کے کیا پڑھ رہے؟ اچھا، مرݨ دے بعد نماز ہے صحیح؟ آپاں کے ٻولݨا ہے، آپاں تاں جیندے ہی چھوڑی ودے ہیں۔ آپاں تاں جیندے ہی ہتھ دھوتی ودے ہیں۔ نیڑے ہی نہ لڳدے، اللہ تعالیٰ سانوں نماز پڑھݨ دی توفیق عطا فرمائے۔ او بھائی، مرنے کے بعد نماز نہیں۔ بولو، مرنے کے بعد نماز؟ تو موسیٰ پاک قبر میں کھڑے ہو کر کیا کر رہے تھے؟ علماء نے لکھا، صلی یصلی کا ایک معنی ہے نماز پڑھنا، صلی یصلی کا ایک معنی ہے دعا مانگنا، تیسرا معنی ہے درود پڑھنا۔ اب پہلے والا معنی تو ہو نہیں سکتا نماز والا، کیونکہ مرنے کے بعد نماز نہیں ہے۔ اب دو معنی ہی ہوں گے، یا تو موسیٰ پاک قبر میں کھڑے ہو کر اللہ کی بارگاہ میں دعا مانگ رہے تھے۔ ارے تیسرا معنی کر، تیرا ایمان تازہ ہو جائے گا کہ موسیٰ پاک قبر میں کھڑے ہو کر ہمارے نبی اور نبی کی آل کے اوپر درود پڑھ رہے تھے۔ موسیٰ علیہ الصلوٰۃ والسلام نوں ویکھیا، مڑا مٹی دے۔ حضور سوار ہی براق تے، براق آہدن برق نوں، برق آہدن عربی زبان بجلی نوں، یعنی حضور بجلی نالوں بھی زیادہ۔ ہݨ میں تاں ایݙا انگریزی کوئی نہیں پڑھیا ہویا، سائنس نہیں پڑھیا ہویا، اے جیڑھے پڑھے لکھے نوجوان ٻیٹھے، انہاں کولوں پچھو بھائی بجلی دی رفتار کتنی ہے، کتنے کلومیٹر دے وچ فی سیکنڈ وچ او سفر کریندی ہے، پڑھے لکھے نوجوان ڄاݨدے۔ اتنی سپیڈ وچ بجلی، اتنی سپیڈ وچ براق، تے حضور اتنی سپیڈ وچ موسیٰ پاک نوں ویکھ لیا۔ اور جے زمین دے اُتے رہ کے حضور قبراں دے وچ نظر فرما سڳدے ہن، تاں ساݙا نبی مزار دے وچ ہو کے کبیر والا دے غریب غلاماں تے وی نظر کرم فرما سڳدا ہے۔ او کوئی قادیان دا کاݨا تے بھینگا بے ایمان نبی ہوسی جیڑھا مر کے مٹی وچ مل ڳیا۔ اے ساݙا نبی ہے۔ تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ۔ میرے چشم عالم سے چھپ جانے والے۔ حضور دا ذکر ہو رہیا، اپݨے نبی دی شان سݨو ذرا، خوش ہو۔ حضور دے ثنا خوان ٻیٹھے، ذرا توجہ نال۔